ما معنى الدولة المدنية؟ هي كما قالها المرحوم مهري ربي يرحمه ويوسع عليه، لا أحتاج إلى ديمقراطية تحميها الدبابة. دولة مدنية ماشي عسكرية. Primauté du civil sur le militaire. Au sein d'un État civil, l'armée est là pour protéger son peuple. Elle doit être au service de son peuple. Elle n'est pas là pour protéger les protagonistes qu'elle a mis elle-même au pouvoir, dans leurs propres intérêts. L'état civil, c'est d'abord une loyauté à la révolution de novembre telle que formulée par le congrès de la Souma. في فبراير 2019 طلبت بالدولة المدنية منذ الأول، ثم زادت لها ماشية عسكرية لرفض الانقلاب العسكري اللي قامت به الثورة المضادة لإنقاذ وإبقاء النظام التسلطي البوليسي. شكرا. تكون اوتوماتيكمون تكون دولة ديمقراطية. علاش ديمقراطية؟ باسكو في الديمقراطية كل واحد يلقى بلاصتو، كل واحد يلقى مكان تاعو، كل واحد يلقى الغرض تاعو، كل واحد يعيش أحلامه، كل واحد تكون له مكانه وين كل الناس تحترم يعني الاختلاف تاعو. سي الدروا لا ديفيرونس، سي دابور لو دروا لا ديفيرونس، سي لو ريسبي دو دروا لا ديفيرونس. La primauté du civil sur le militaire, c'est revenir aux principes fondamentaux du congrès de la Souma. L'État ne pourra jamais différer la volonté de son peuple. On exige la primauté du civil sur le militaire, car l'institution militaire est conçue pour protéger la population et veiller sur sa sécurité, non pas pour la surveiller ou bien décider de son sort et de son devenir. مدنية ماشي عسكرية، يعني الشعب هو اللي يكون مصدر السلطة الحقيقية وليس المؤسسة العسكرية ولا البيروقراطية العسكرية. الدولة المدنية هي الدولة التي تحمي جميع أطراف المجتمع وتحافظ عليهم. الدولة المدنية هي دولة القانون والعدل. نريدها دولة مدنية، دولة مؤسسات لا دولة أشخاص. طبعا دولة مدنية لأنها تمس التطور السياسي الاقتصادي الاجتماعي والثقافي والتطور في كل المجالات التي تعني في المجتمع الجزائري في عيشه في كرامة، في عيشه في كفاءة، في عيشه في نزاهة، في تطور دائم. دولة مدنية ماشي عسكرية هي فكرة عبان رمضان 1956، لا لحكم العسكر لا لحكم الجنرالات، ضد الدولة تسير بالمعلومات والأوامر. الدولة تكون تسع للجميع، الكل له واجبات حقوق، وتكون دولة القانون والحق تحمي الشعب. دولة مدنية ماشي عسكرية. الدولة المدنية في كلمتين: دولة الحق والقانون. C'est un État gouverné par des civils et non des militaires. La place du militaire est dans la caserne. Et pour moi aussi, Dawla Madaniya, c'est que les services de sécurité doivent être sous l'autorité des élus. Toutes les institutions doivent être, à leur tête doit être un civil et non un militaire, tel que par exemple le ministère de la Défense. Merci. الدولة اللي تحافظ على القيم ومبادئ المجتمع، وهي دولة اللي تبنى بواسطة العدل والمساواة ودولة القانون. الدولة اللي تعطي صلاحيات التنفيذ محدودة لكل مؤسسات الدولة. وما يعيدنا الحديث عن أولوية السياسي عن العسكري. إن هذا الشعار التاريخي الذي كلف حياة الشهيد عبان رمضان كان الغرض منه حماية الثورة من الاستحواذ والهيمنة من غير أهلها. Le rôle de l'armée n'est pas celui de protéger un gouvernement ou de renverser un gouvernement. Il n'est pas celui de réprimer les citoyens تاع البلاد parce qu'ils ne sont pas d'accord avec les courants politiques تاع البلاد. هي الدولة التي لا تحتاج لا إلى الكاسكيطة وإلى الدبابة باش تحميها. الدولة المدنية هي الدولة التي يتولى فيها مقاليد السلطة شخص مدني يختاره الشعب، سياسي ذو برنامج سياسي، ولا دخل للعسكر لا في قراراته ولا في تعيينه ولا في انتخابه ولا في اختياره. ما هي الدولة المدنية في كلمتين؟ الدولة المدنية السلطة للشعب. Dire que je peux vivre en sécurité dans mon Algérie, que mes parents, ma famille, mes amis et autres sont libres de penser, de s'exprimer et de rêver dans mon Algérie, sans peur et sans crainte. مصدر السلطة لازم يكون يعني المواطن والمواطنات
هما اللي يقرروا في مصير الدولة، هو اللي يختار المؤسسات تاعو، هو اللي يختار النهج السياسي والاقتصادي الاجتماعي الثقافي للدولة التي ينتمي إليها. الدولة المدنية هي دولة القانون فوق الجميع. C'est ensuite l'émergence de la citoyenneté en tant que modernité, en tant que vecteur de la modernité politique, assise sur les droits politiques et les droits socio-économiques. المصطلح السياسي القانوني يعني الدولة القائمة على قوانين مصدرها مدني، عكس الدولة اللي تستمد قوانينها من شريعة دينية. معنى المصطلح توسع في الربيع العربي ليدل أيضا على رفض الحكم العسكري وطلب نظام منبثق من السيادة الشعبية. هي دولة القانون، هي دولة احترام مبدأ الفصل بين السلطات، وهي دولة احترام الحريات الفردية والحريات الجماعية. الدولة المدنية هي دولة فصل الدين عن الدولة وعن السياسة. C'est consacrer un état de droit, un état de liberté. Le rôle du militaire n'est pas de définir la vie politique ou sociale d'un peuple. Sans peur et sans crainte. Dawla Madaniya est mon espoir pour une Algérie meilleure. Dawla Madaniya, c'est la liberté de la justice et la liberté des médias. Dawla Madaniya, c'est le peuple qui décide et qui se libère. ليست نفي أو تنافي لحالة الدولة واحترام المؤسسات التي يجب أن تكون شرعية المستمدة قوتها القانونية وقوتها السياسية من شيء واحد وهو الإرادة الشعبية. حنا اللي نخيروا اللي يمثلونا، حنا اللي نديروا راينا، هذه بلادنا ونديروا راينا، يعني حنا اللي نديروا راينا في هذه البلاد، حنا اللي نعبروا على آرائنا في هذه البلاد، وهذا الشيء كامل التعبير عن الرأي، احترام الاختلاف، ما يكون غير في الدولة المدنية الديمقراطية. وشكرا. هي الدولة التي يترأسها شخص يريده الشعب وينتخبه الشعب بكل حرية، وهي الدولة التي تسود فيها الحريات والحقوق وتحترم فيها كرامة الإنسان وحريته. الجزائري في سنة 1954 انتقل من السياسي إلى العسكري، وفي 2019 يريد الانتقال من العسكري إلى السياسي. نعم لإرجاع قيادة أركان الجيش إلى الثكنة. Le rôle de l'armée doit être défini par Chab à travers la Constitution qui va donner les pouvoirs nécessaires à la branche exécutive, doit être axé principalement sur la protection d'al-Houdoud, d'al-Chab ou d'al-Watan contre les invasions extérieures. Le rôle du militaire, c'est de protéger ce peuple du danger extérieur. C'est tout. Donc, retenez ça. لا أحتاج إلى ديمقراطية تحميها الدبابة. شكرا. تنمثلوا.